السلام علیکم سنگت، میں ہاں ملک نعیم، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل ملک نعیم 326۔ سنگت، اڄ توں بعد سرائیکی اچ ولاگ بݨیسوں انشاءاللہ۔ ساری سنگت آہدی ہے کہ سرائیکی اچ ولاگ بݨاؤ تساں، اردو اچ ولاگ نہ بݨاؤ۔ اڄ توں بعد سارا ولاگ سرائیکی اچ بݨسی انشاءاللہ، یوٹیوب تے وی، فیس بک تے وی اور ٹک ٹاک تے وی۔ سارا ولاگ اڄ توں بعد سرائیکی ݙسیسوں، سارے دوستیں کوں ݙسیسوں لاہور دے وچ ان ڈرائیو تے تے یانگو تے کم، مہران دا کیسا کم ہے۔ مہران ہے ساݙے کول گݙی، پراݨی جئی گݙی ہے، 9 ماڈل، تے چلیندے پئے ہیں ان ڈرائیو تے یانگو تے، تے محنت کریندے ہیں، بس گرمی ذرا زیادہ ہے تے اتنا محنت تھی نہیں سڳدی۔ تے کوشش تے کیتی پئے ہیں، چلائی پئے ہیں گݙی۔ تے بقایا جو مقدر دا رزق ہے، او مل ویندے، الحمدللہ۔ سردیاں نظام صحیح ہوندے مہران دا، گرمیاں ذرا مشکل ہوندے۔ تے اس ٹائم جناب ٹائم تھیندا پئے تقریباً 2:30 دا، 2:45 the time تھیندا پئے۔ بس ہݨ ساݙی واپسی ہے گھر دی، گھر وینے کوئی ریسٹ کریسوں، وت شام کوں نکلسوں انشاءاللہ۔ راتی وت 10، 11 وڄے تک، 12 وڄے تک گݙی چلینے ہیں۔ تے ݙینہہ دی ذرا گرمی ہوندی ہے۔ تے ساری سنگت تعاون کریسو ساݙے نال۔ تے ساکوں مشورہ وی ݙیسو کہ ساݙا ولاگ سرائیکی اچ ٹھیک رہسی یا اردو اچ۔ تے ساݙی مادری زبان سرائیکی ہے۔ تے اساں اس واسطے کوشش ایہا ہے کہ سرائیکی اچ ولاگ بݨاؤں۔ تے ساری سنگت کمنٹ اچ مشورہ ݙیسو کہ سرائیکی ولاگ صحیح رہسی یا اردو اچ۔ جی بھائی جان، تے دوبارہ نکلدے پئے ہیں بھائی جان کم تے، تے انشاءاللہ وت راتی ہݨ آسوں، راتی 10، 11 وڄے۔ تے اللہ خیر کرے۔ ویڈیو یار کوئی وی مسئلہ ہووے تے لازمی کمنٹ ݙسا کرو، اے مسئلہ ہے تے بندہ وت اوکوں صحیح کریندے۔ تے ہݨ تہاݙے بھراواں دی وجہ توں میں دوبارہ سرائیکی اچ ولاگ شروع کیتے۔ پہلے تاں اردو اچ بݨیندا ہم۔ تے ہݨ سرائیکی بݨاوݨا شروع کر ݙتے۔ ہݨ انشاءاللہ ولاگ روزانہ سرائیکی اچ آسی۔ تے سارے دوستاں محبت ݙکھاوݨی ہے، سارے بھراواں۔ تے میرے چینل کوں سبسکرائب کرݨے جناب۔ تے فیس بک کوں وی فالو کرݨے، ٹک ٹاک کوں وی جناب فالو کرݨے۔ تے کمنٹ اچھے اچھے کرݨے۔ تے بقایا نکلدے پئے ہیں کم تے، انشاءاللہ ݙیہدے ہیں کم، وت شامی سارا حال احوال ونڈیسوں، وت اللہ خیر کرے۔ تے جناب اساں پہنچ ڳئے ہوں گھر۔ ٹائم تھی ڳئے جناب 12 وڄ کے 15 منٹ، 12:15 تھی ڳئے جناب۔ اساں ہݨ گݙی کھڑا ݙتی ہے تے اڄ سویرے اتوار ہے تے اڄ کم ذرا پہلے نالوں کجھ بہتر ہے تے اللہ خیر کرے۔ موسم صحیح تھیندا آسی تے کم وی صحیح تھیندا آسی انشاءاللہ۔ تے میں ویڈیو تھوڑی تھوڑی بݨینا تاکہ سارے دوست ویڈیو پوری ݙیکھن۔ ہݨ ڄلدے ہیں سکرین والی سائیڈ تے، تہاکوں ݙکھینا بھئی اڄ یانگو تے کتنا کم کیتا تے اور ان ڈرائیو تے کتنا کم کیتا، تہاکوں سارا ݙکھینا اڄ۔ ویورز، ہݨ آ ڳئے ہیں جناب سکرین والی سائیڈ تے، تے ݙیہدے ہیں پہلے یانگو تے، تے وت ان ڈرائیو چیک کرینا تہانوں۔ اے ݙیکھو جناب یانگو، اڄ یانگو تے کتنا کم کیتے۔ ٹائم تھی ڳیا ہے 12:15 دا، اس واسطے ڈیٹ چینج تھی ڳئی ہے۔ تے تہاکوں جناب ݙکھینا اڄ والی ڈیٹ the مطلب، اڄ 23 اگست ہے تے اے 23 اگست دے جناب اڄ ست ٹرپ کیتے جناب میں، ست ہی سلیکٹ کیتے ہن۔ ست ٹرپ دا ہوندے جناب 930 روپے بونس۔ کراچی دے وچ میں خیال تھوڑا بونس ہے، تے اسلام آباد بھائی جان ڳئے ہن، تے او آہدن اسلام آباد تے بونس ہے ہی کونا۔ تے 1987 روپے، مطلب 2000 روپے the tax کٹ کے، انہاں the face کٹ کے تے 2000، مطلب 1987 روپے۔ ٹوٹل مزدوری 2345 روپے دی۔ تے جناب، او ٹیکس کٹ کے تے 1987 روپے ہن تے 930 روپے بونس۔ اے مطلب تھی ویندے کوئی تقریباً 27، 2800، 2800 روپے تھی ویندے تقریباً۔ تے وت ݙکھینے ہݨ تہاکوں جناب ان ڈرائیو۔ بونس تھیا کھڑے میرا بیلنس جیڑھا نا 3243 روپے۔ حالے انہاں بھیجا کونی، او آہدے پئن منگل ݙیہاڑ بھیجیسوں۔ تے اڄ دا وی رل ویسی تے مطلب 4000 تھی ویسی، کل وی وت پرسوں وی چلیسوں۔ تے منگل والے ݙیہاڑ بھیڄیسن۔ تے ہݨ ݙکھینا جناب تہاکوں ان ڈرائیو۔ اے جناب ان ڈرائیو آ ڳئی ہے۔ تے انکم جناب اڄ 24 اگست ڈیٹ چینج تھی ڳئی ہے تے اساں ݙیکھݨا ہے 23 اگست دی۔ اے جناب چار رائٹاں چائیاں نے تے میں 1450 روپے ٹوٹل ارننگ تھئی ہے تے جیندے وچ 64 روپے انہاں کٹن۔ ویسے تے 12% کٹن، لیکن میرا بونس کھڑا نا، اس واسطے پیسے وت گھٹ کٹن۔ 4 روپے بونس وچوں، ایندے وچ کٹن میرے اکاؤنٹ وچوں، جیویں ہݨ 64 روپے کٹن، مطلب 1450 دی مزدوری 64 روپے کٹن۔ تے بقایا جیڑھا نا، او میرے بونس وچوں کٹن۔ تے مطلب اے 1385 روپے ہن، تے مطلب 27، 2800، مطلب 4000 دی مزدوری کیتی ہے تقریباً میں۔ تے جیندے چ گیس لڳ ڳئی ہوسی تقریباً 1500 روپے دی، 1500 روپے دی گیس لڳی ہوسی، تے بقایا سمجھو تہاݙی بچت ہے۔ اڳے نالوں کجھ اڄ کم بہتر ہے، تقریباً 2500 روپیہ بچا ہے اڄ۔ تے اڳے نالوں اڄ کم بہتر ہے، مطلب 4000 مزدوری چ 2500 روپے بچدا ہے۔ تے گݙی میری ہے گیس تے، تے گیس the average جناب 20 کلومیٹر شہر اچ۔ تے بقایا سارے دوستاں کوں ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کرو، تے فیس بک تے وی فالو کرو، ٹک ٹاک تے وی فالو کرو۔ اللہ حافظ۔